السلام علیکم، تساں ݙیکھدے پیو ایم جاوید یوٹیوب چینل۔ اے تساں ڳیلہڑ ݙیہدے پئے وے، اے جیڑھا درخت دے اندر۔ اے نال پکوڑیں دی دکان ہے، اتھائیں جیڑھا ہے چھاݨی صاف کریندے۔ اے وچارا آن تے اپݨا اتھائیں چھوٹے چھوٹے بوبرے پکوڑیں دے ہوندن، او آ تے کھاندا رہندے۔ ݙیکھو کیویں خوبصورت ہے۔ اے تھوڑا کھاسی تے تھوڑا اپݨے ٻالاں واسطے نیسی۔ ہیندا کھاوݨ دا اسٹائل کجھ ٻئی طریقے نال ہے۔ تے اے کھاسی جیویں چوہا نہیں کھاندا، چوہا ݙندے نال کھاسی، اے اپݨے پیریں نال چا تے کھاسی۔ تے میں تساں کوں ݙیکھ سڳداں، ہݨ میکوں ݙیکھ تے تھوڑا پراں بھڄ ڳئے۔ ہݨ ݙیکھ، اے جیڑھے جھریاں ہن، انہیں دے وچوں ہلکے پھلکے بوبرے میکوں تاں کائنا نظر آندے پن، ایں ڳیلہڑ کوں نظر آندے پن۔ خوبصورت ڳیلہڑ ݙیکھ اپݨا پیٹ پوجا کریندا پئے۔ اکثر میں ݙٹھم، زیادہ طور ڳیلہڑ کیا کریسی، روٹی دے ٹکڑے کھاسی یا ہلکے پھلکے کیڑے نظر آسنس، ہوں کوں کھاسی۔ مگر تساں کوں ہݨ میں گھن ݙساں جنگل دی طرف، جتھاں انہیں دا بالکل مرکز ہے۔ ہݨ میں ڳولݨ دا کوشش کریندا پیاں، درخت تے ٻیٹھن۔ اے ہک کائنی، ݙو کائنی، ترے کائنی، تقریباً سواں دے تعداد نال ہن۔ ہݨ ترے تساں ݙٹھن، اے اپݨے موج مستی کریندے ودن درخت دے اتے، تے نال کھیݙدے وی ودن، کیونکہ اپݨا پیٹ پوجا کیتی ودن۔ ٹھڈھا علاقہ وی ہے تے ٹھنڈ وی زیادہ ݙاڈھا ہے۔ اے ڳیلہڑ زیادہ طور میکوں تاڑی ٻیٹھے، متاں ایہو شخص میݙا شکار کرے، تے میں ہیندا شکار کر تے کیا کرݨا ہے؟ میں تاں خالی انہاں دا خوبصورتی ہک ویڈیو بݨاوݨا ہے، کیونکہ اے جانور میکوں ݙاڈھا خوبصورت لڳدے۔ میݙا دل اکھیندے میں ہیکوں پالاں، مگر میکوں ݙر وی لڳدے متاں اے کتھائیں چک نہ پا ݙیوے۔ تے اے جیویں نہ کوئی لوگ بھولی پال گھندن یا باندر پال گھندن، تے میکوں انہیں دا ٻہوں ڈھیر شوق ہے پالݨ دا، مگر میکوں ݙر وی لڳدے کتھائیں اے میکوں کتھائیں چک نہ پا ݙیون۔ بہرحال تساں ݙیکھو اے کیویں کھیݙدے پن، تے نال نال میں انہیں دا خوبصورتی ویڈیو تیار کریندا پیاں، کیونکہ میکوں ݙاڈھا چس آندے انہاں دا ویڈیو بݨیندے ہوئے۔ کوشش کریساں کہ میں اے ڳیلہڑ کوں جیڑھا ہے نا، چھوٹے ٻال ہوندن، انہیں کوں پال تے میں ہتھیلا بݨاواں۔ اے جنگل ہے، اتھائیں زیادہ تعداد انہیں ڳیلہڑاں دا ہوندے۔ نہ کوئی باندر ہوندے، نہ کوئی ٻیا جانور ہوندے، صرف اور صرف ایہے ہوندن۔ ٻیا پرندے ہوندن، اکثر اپݨا اتھائیں گھونسلے گھر بݨائی ہوندن۔ تے زیادہ تر ݙیکھݨ اچ اگر ݙٹھا ونڄے تے ایہے ڳیلہڑ ہی نظر آندن۔ تے تساں ویڈیو ملاحظہ کرو، اگر تساں کوں ایہو ویڈیو ڳیلہڑ آلی صحیح لڳے تاں آئندہ واسطے میں ایویں ڳیلہڑ دے ویڈیو بݨیندا رہساں، کیونکہ ڳیلہڑ میکوں پسند ہن، انہیں دا شرارت پسند ہے اور انہیں دا بھڄݨ ڈکݨ پسند ہے، انہیں دا کھاوݨ میکوں پسند ہے۔ جس ویلے اے پیر نال کجھ کجھ چا تے کھاندن، میکوں ݙاڈھا پسند آندے۔ تے اگر تساں کوں ڳیلہڑ پسند ہن ویڈیو ݙیکھݨ اچ، تے میکوں میسج کر تے لازمی ݙسیسو، کیونکہ ایجھے ویڈیو میں بݨیندا رہساں، نہ تاں میں ݙوجھے لوکل ویڈیو بݨیساں۔ اللہ حافظ۔